ها ميتا ميون ورتيون اٿئي يا؟ ها ميون ورتيون اٿم. گهڻيون؟ ٻه ورتيون اٿم يار. ٻئي ميون آهن باڏا آهن؟ ٻئي ميون آهن. هي ته وڇون آهن. ميون اٿئي ميون. ها يار آهن ته ميون. ميون ٿيندي ڪري نه ڳڻائي ڏسجان. گهڻي ورتيون اٿئي؟ يار اهي ٻئي صحيح ورتيون آهن. تڏهن لک جون ورتيون آهن. تڏهن به خبر پئي ڏيندي گهڻي؟ ڏيندي 1,70,000 جون. 1,70,000؟ ها. پئسا 3 سال کان پوءِ؟ نه پئسا ڪيش. ڪيش ايترا ڪٿي ٿيو ڪن؟ ڪيش ڪيش پتي تي پتو. پوءِ هتي پريان همراهه هڪڙو گڏيو ان ته 20,000 چيا پيا. ان کي خبر ڪونه هئي. ها؟ انهن جو ٻڪرين جا پالن. هن چيو جي 20,000 ۾ ٻئي. پوءِ وري تو هن کي الائي ڇا چيو پيو ته 20,000 ته نفعو به مليو ڪونه ڏنئي. پوء ماري ڳالهه ڪونه ٻڌائي ڪونه ڪڪ آهي. ها پوءِ 20,000 ۾ ڏيندو پوءِ ٻڌاء. مهرباني پوءِ جڏهن اٽو کٽو پوءِ ٻڌائيندو. صحيح آهي نه بابا آهن ٻئي معنيٰ. دادا هي دوسو جت وارا ڪندا مان ته ائين ڪونه. دوسو جت؟ ها. اهو ڪير هو؟ اهو هڪڙو جت. جت ته هو پر ڪٿي جو ڪير هو ان جو ڇا ڪوڙو نسل سان تعلق آهي ڇا؟ نسل ۾ هو هڪ کان هڪ. اميد آهي خبر آهي هڪ هينئر هڪڙي چانهه وڪي آهي 70 لک جي وڪي آهي اها. 70 لک؟ ٻيو وري. ائين به ٿئي ٿو يا؟ توکي خبر ڇا آهي پوء تون هلين ڪٿي ويندي ڪٿي هلين ٿي؟ هي ايڏي 70 لک جي مينهن؟ ٻيو وري. پوءِ ته معنيٰ هڪڙي مينهن ڌاري ماڻهو ڪروڙپتي. ها ها هن وٽ ته اهڙيون ڪئي مينهيون به ٿيل اٿئي. نه نه ايڏي مينهن ٿوري مهانگي هوندي. دادا مينهيون پيون اٿئي اهڙيون. مينهن وڌ ۾ وڌ 4-5 لک. 4-5 لک نه اهي اهڙيون ٿينديون. ڀلي 6 لک 7 لک 10 لک کان مٿي ڀلا مينهن هوندي آهي ڇا؟ 70 لک جي وڇ وڪي آهي. 70 لک جي وڇ؟ ها. الو پوءِ ڇا هو ڇا سوني جا بيدا ڏئي ٿي ڇا؟ ان کان مٿي اٿئي هو. ايڏو ڇا آهي ڀلا؟ ايڏو هو ني هو شوق شوق ڪونه. اڇا شوق آ، شوق واري ڳالهه ڪر، شوق جو ملهه نه آهي ته منهنجو ايڏي مينهن آ ڇا ڀلا 70 لک جي؟ ملهه آهي ڀلا. ها شوق جي ڳالهه ڪر، پوءِ هي به تون هاڻي هنن جا ٻڌي 40 لک ويهي رهو بس. ٻيو وري ائين ڪنديون نه. ها پوءِ شوق آهي بس نه. شوق شوق اٿئي ٻج اٿئي ٻج. ڇا ڇا جو ٻج آهي؟ مال جو. چڱو پوءِ الله حافظ، اهي پاڻ کان زور آهن ٻيلي.